ساتھی گرامی خیری میں گبرے بو گامے ہندا داتو داخلو بیت ساماسی ملی گرام چکالشی تھیلی گامے اکھنے باعث چکالشی دیلیت ایگی وے راساس گامے کا داتو ویلی چکالشی کمر جو بامے گبرے بو ہم بھی دیوس میرے اس پروبلما آرا درو ساری اکھنے با وائی میں آکھنت کیوا وائی میں مکلمت کیوا وائی میں کھیلی وائی میں کیسے وائی میں چیلی تو گا چکے پسے گیتی پروبلمے بھی آرتھر آئی تھی سی کنسا کترے بولت اجمیانی اسک شروع می دیس اما سارا آکھ میشن رو با نیبیس میری اسک شی شیج لے با آن تھے بیس پروسیس سی چاوی دے آن ادمیانی رواری آئی مکلے بش کارت لے جروی جا کھین میں گوبرے بو آکھ مازیس پروبلما روگوز مان کھنیس امورتی جے توری رواری دارت کماشی تکیویلی اگے تھیا ملیونو بیت ادمیانی آری پرابلم آشی ہم ہم سچویشن آشی کھاندہ خان ویرس دادی سدم یعنی کھاندہ خان ویرس حد گے با ہم ان دونوں سے آریس آنتھے بس پروسیسی ان ارتھ رائی سی میدیس میں گوبرے بو جالیان چوالوب سدم یعنی دویس ویڈیو بولم دیو کوریس مار تو ارتھی ششوا لے با خیری روگور مار تو خیریت اور مزدا تھی گرامی خیریت ساکلیش پیرو ویبشی است تقیویلی گا خریبا آخاری اوری میزے جی میگو بریبو ایر تھی آریس انتھے بیس پروسیسی رومیلیچ شید لیبا آدمیانی انو نیبیس میری ویروسی شیوخ دا آدمیانی آوات گاخ دا انتی بیوتی کے بھی سوانس ماشین گاوی دا است تقیویلی میں اور آری میگو بریبو لائف سٹائلیس پروبلما آدمیانی چار بھی چونا ہر ورزی شوپس تھیلی دے ساکشیا جیس ٹیلی ویژور یو پورے چامس سوانس ایچ ایوا ان اوری سیتواتسیا آریس کی دے آر سے بو میں کو بڑے بو اگے تھی سیتواتسیا ان اگے تھی مولیکول آریس ماس کویا نیڈ این اے ڈی اس مولیکولا تھوینی نا چامی ساچ میلی ادم یعنی رو چامس ساچ میلی ام ساچ میلی دان انرگیا ای گیبس کدے ہی گیبس وٹامین اے بھی دا مینرلے بھی نہ چامی مینرلے بھی دا چوینی مائکرو کونڈریا رو آریس رومیلی چویچ چوین رامدے نیون دا ایچوچ کلوت چوینی گینے بھی گینا شیرا آریس راتو اگین اتی کوری پروبلمے بھی روی جا کیا ایک چیریا ایس آریس کو دے بھی میں گو برے بو ایس نید روچ ساری دا والی میں گو برے بو دا اساک شی چوین رو میو دیوار او سی دات سیا کت دے با رو دا جویل دے با دا بیڑ دے با چوینی مائکرو کونڈریا دا ایچ کیبس اس پروبلمے بھی کیوی لے بھی راتو مو کچھ سی ادمیانس کولا مو کچھ داخلو بیت کولا مو کچھ سی ادمیانس خورے باشی کھان رامے اتکی نے با کھان رامے اتکی نے با میں گو برے با نیڈ اس نپتی رے با روگور اندہ دا آما تو اس نپتی رے با تو اکھنے با ماغلا چوینی مائکرو کونڈریا اکھنے با دیدی خانی خالگز دا اکھنے با چوینی گینے بھی اوپرو اخال گزدا روت ساری چوینی مائکرو کونڈریا میں گوبرے بو سوستی اس نے روت ساری دا والی اکھنے با مالے مالے ویروسے بھی مالے بیرے بھی پروسیسی کون ہو کورے خان دا خان آئی سدمیاں نیا آرا چانس ام دینی چلیس اس راتو میں گوبرے بو ادمیاں نی جوگی جوگی ادمیاں میں آری چیس واپشے را آری نید مگرم چامس ایگی تھی ساچ میلی سدچ شیدی سے سنپتی رے با رومیلی سچ میں لیپسی شیدی سے سنپتی رے با میں گوبرے با گویجلی رو آریس ساکونے لیچ ان نیبیس میری خورچی رو چامس ایک گویجلیس ناچی لی رو آریس ایک آریس کولا زمین تات انو بے سامی جگو پیس بے تامی نی بے سامی نیا سینا مائیڈ رو آری میں گوبرے با کی دے آریس ختمیس پی لیپسی آریس تھیو زیپسی اووکادو اگے تھی سچ میلی کارگیچ خیمیا دا بیج گوپس میسا میں وٹامینی بیج گوپس میسا میں وٹامینی میں گوبرے بو پیر دا پیر کاؤ شیرسیا چوینی نیڈ این اے ڈی روئک نے با ماگالی تو تھوئے نارشے گیج لیا اس جویریا نی سچ میلی اس میگے با میں گوبرے بو آر آگا کشاشویلا با جوگیا دمیاس ماشین شے گیج لیا بیسا میں وٹامینیس دانا ماتی میں گوبرے بو رام دینی شیلی بد گیشی ایس ریکمینڈ رے بولیا سخوا دا سخوا باوشیس تھوئی سخوا آریس دی دے بیس تھوئی سخوا آریس رزے رو آچ میں باوشیس ایم کھالے بیس تھوئی سخوا آریس داخلو بھی تھورا میں تی دان اوچسی
miligrami dgeshi rekomenderebulia. Asak shirotsa ima deva adamiani an arthritis-i ak ima adamians tkivili ak muklebis. Mashin sheileva 25-30 gramamde miligramamdets dgeshi vitaminis migebis mere megobrebo. Tken utspat shegidlia naho თქვენი ძულები და ესენი უფრო რბილი იქნება. თქვენ უფრო შეგიძლია ყოველდღიური საქმე უფრო რბილად გააკეთოთ. ვითომ უფრო დარბილდა თქვენი საქცრები, ტკივილი უფრო გაქრება, მეგობრებო. ეს არის ამ ვიტამინის ნაკლებობა მიცის ეს პრობლემა. ზოგი ადამიანი პატარა მუხლის ტკივილისგანო ან ქელის ტკივილიგანო ექიმთან არ მიდის და მერე ძის და ფიქრობს ეხლა რა გავაკეთო. ეს არის დეფიციტი, მეგობრებო. მარტო ვიტამინების დეფიციტისგან ბევრი პრობლემები გამოდის ადამიანის ჯანმრთელობაში. ჩვენი ქერი 50 გრამი ქერი, მეგობრებო, ღამე უნდა დატოვო დაახლოებით 300 მილიგრამ წყალში. თელი ღამე იქნება ეს წყალში, დილით იგივე რასაც ღამე გაქვს დატოვილი წყალში. წყალიანად აიგეთ ერთი ქვაბი, ქვაბში დაახლოებით როცა დაიწყებს ადუგება, აადუგე დაახლოებით 5 წუთი, 5 წუთის მერე აიგე გაზიდან, ცოტა რო გაგრილდება, ეს ცალკე გადავა, მარტო წვენი აიგეთ, რაღაცა თეთრი ფერის რძესავი წვენი იქნება ამოსული, მეგობრებო. როცა გაცივდება ეს წვენი, ქერის წვენი, ეს უნდა დალიო. რამდენი დღე უნდა დალიო ეს კითხვა? სანამ გაქვთ ტკივილი, მეგობრებო, შეიძლება გააგრძელოთ დალევა. მაგრამ თუ გაქვთ გლუტენის ალერგია, irritable bowel syndrome, IBS, ანუ მალმალე კუჭზე გადიხარ, მაშინ ან ხართ რძეზე, ეგეთი ხალბატონი, რომელიც აჭმევს რძე ბავშვს. ამ სამი შემთხვევაში არ გინდა დალევა, დანაჭენი ყველა ადამიანისთვის შეიძლება დალიოთ. ეს ბეჯგუფის ვიტამინი შედის, ბევრი ფაიტონუტრიენტები შედის, რომელიც სახლის პირობებში ძალიან მაგარი შედეგი აქვს. ათასობით წლით ეს ინიშნება აიურვედაში, მეგობრებო. ხერი 50 გრამი დღეში პლუს B3 ვიტამინი. მოდი ნახე, დაახლოებით 2 თვე დალიე და შედეგი წინ იქნება. ყოველთვის იკავე ჯანმრთელი და ბედნიერი. და აუცილებლად გამოიწერე არხი და გააზიარეთ მეგობრებში.